Yoktu. سائين سلام عليڪم. ڇا ڀلا سائين؟ خوش آهيو؟ ڀاء آهيو؟ سائين چڱا ڀلا خوش آهيو؟ ڀاء هي ذهن ۾ ڪاريگر ڪاڏي ويو؟ مان ڪاريگر مان ته آهيان. ها؟ باقي ڪير آهيان؟ تون آهين ڪاريگر؟ باقي ڇا؟ ابا هن چشمي ۾ وار نظر اچن ئي پيا ڪجهه. ڇو نه ايندا؟ هي ڇا ٺاهيان ٿو ويٺو؟ ها هي ٺاهين ٿو ويٺو. باقي ڇا؟ هاڻي مان سائين ته آهيان پيو نه. الله اڪبر هاڻي اهڙا به سيلون وارا. هل واڙي عمران خان واهه. ها مون ڳالهه ڪر ڳالهه ڪر. ابا اهو ڏاڙهي جو گهڻو وٺو ٿا؟ ڏاڙهيء جو؟ ها. ابا 70 روپيو. 70؟ باقي ڇا؟ ڇو جو ظلم ٿا ڪيو بابا؟ اڙي بابا ڏسي توکي خبر ناهي هر شيء مهانگي ٿي وئي آ اسان ڏاڙهي جو 70 ورتوسي ڪهڙي وڏي ڳالهه آ. اڙي ادا خدا کي مڃو 5 روپيا جو بليڊ آهي هڪڙو يا 20 روپيا جي ڪريم هڻو ٿا ڪهڙو لک روپيو جي ڪرڻ خرچ ٿا ڪيو 70 روپيو. 70 70 بابا ٺهرائي نه ٺهرائي تنهنجي مرضي. وڏي مهرباني يار تنهنجي مان نه ٺهرائيندس. هيڏي هيڏي ڀلا ٻي 50 ڏي. 50 بابا ڇا ڀلا تون سڄي گهر جو سودو وٺڻو پوندو آ 50 روپيا ڪهڙي آ ڏاڙهي 50 روپيا ۾. بس 50 نه. نه بابا مان نه ٺهرائيندم. هيڏ ڀلا ٻي ٻي 40 ڏي. چري مان تنهنجو دماغ خراب آ هيڏو چشما ٻڌ بيٺو آهين 40 ڏي 50 ڏي. بابا مان کي ٺهرائڻو ئي ناهي مان کي توبه آهي. نه ٺهرائيندين. نه ٺهرائيندم. اڙي مغز ڪريڪ اٿئي يا ڀلا 30 ڏي. هاڻي ائين ڪر مان به هاڻي وڌارائي ڪيان تان وارو هوٽل ناهي جيڪو ان کان 20 رپيا وٺي هاڻي مان کي ٺاهرائي ڏي. هالي ويهه ويهه هوڏي ويهه ويهه ته پوء ٺاهيان ٿو هل. اي. چريا پيا ساهي ڪرڻ به ڪونه ٿا ڏين رڳو مغز اچي چٽن ٿا پاڳل.